بی۔ ہر وھدے کہ ادا مئی ءِ بندات بی، گڑا واپڈا کسے وتی حیلہ و بہانہ اسٹارٹ کن۔ ما سرپد بیں کہ واپڈا وتی ناروائیں سلوک ءَ گوں کیچ ءِ لس مخلوق ءَ را عذاب ءَ مبتلا کتگ۔ ہر وھدے کہ بچت پولیٹیکل سنگت مئے واپڈا ءِ اہلکاراں کہ رابطہ بی، آ گوشی واجہ کسے بریک آؤٹ چہ ایران ءَ بوگا ایں۔ آیا ما ادے واکداراں گوشگ لوٹاں، وھدے کہ دو اسٹیٹ ءِ درمیان ءَ یا ایگریمنٹ بی، آ ایگریمنٹ ءِ توسط ءَ گڑا ایران چون بغیر اطلاع کسے میڈیا ءَ بریک آؤٹ کن؟ آیا ما ہمے سرپد بیں کہ حیلہ و بہانہ واپڈا ءِ ودی انت، برے آئی ءَ ریکوری ءِ نام دنت، برے گوشی واجہ منی لائن لاسز باز انت۔ ما آئی ءَ گوشگ لوٹاں کہ کیچ ءِ مخلوق ءَ را اے وڑا عذاب ءَ مبتلا مکن، پرچا کہ ادا سینٹی گریڈ 50 بگر تا 52 سینٹی گریڈ ایں، باید اشی کہ ادا سبسڈی دیگ بہ بی، ادا مخلوق ءَ را ڈکلیئر کنگ بہ بی کہ واجہ اے وارم زون یا نشتگ انت۔ ایشی ءِ باوجود کسے ہر فیڈر ءَ کسے 18 بگر 20 گھنٹہ لوڈ شیڈنگ ایں۔ ادے مئے زراعت تباہ بوتا۔ ادا دکاندارانی صورتحال ہمیشی کہ ادا صحب ءِ سرا 8 بجا بگر تو 12 بجا کسے بجلی نہیں، 12 بعد بجلی کان، 2 بجا پدا رواں۔ آیا اے چونیں رویہ اے؟ اے توسط ءَ ما گوشیں کہ مئے احتجاج کہ لانچ بوتا، مرچی نیشنل پارٹی احتجاج انت و باید ایں کسے عوام بڑھ چڑھ کر عوام حصہ بزرتے۔ وتی سوشل میڈیا پور ما روے، درائیں مخلوق کسے لکھی کہ واپڈا گما زیادتی کنگا ایں، مئے گما ظلم بوگا ایں، بلے عملی صورتا کہ روڈانی سرا کائے، مردم کسے ہمراہداری نہ کنا۔ ما بس ات کسے آل پارٹی سنگت اے گوشاں کہ احتجاج مرچی ختم نہیں، بلکہ مئے علامتی کیمپ پدا شہید چوکا نندوک انت۔ و باندا آل پارٹیز نیمگا کسے احتجاجی ریلی و باید کسے لس مخلوق گیشا گیش بہر بزوری، ادا واکداراں پیغام بدات کہ ما کسے وتی رد عمل اظہار کناں۔ شمئے مہربانی۔ منتوار آں ظریف جان۔